إنك حميد مجيد. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم أجرنا من النار يا مجير يا مجير يا مجير. مولا ڪريم الله تنهنجي جن ٻانهن محنت ڪئي هن پروگرام کي سجايو، پنهنجن ٻانهن جي محنت کي قبول فرما. يا الله سائين، جيڪا جيڪا تنهنجا ٻانها قرآن ٻڌڻ جي نيت سان هن عظيم الشان جلسي ۾ آيا، پنهنجن ٻانهن جي حاضري کي قبول فرما. يا الله، اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما. صغيره ڪبيره گناهه معاف فرما، ظاهري مخفي گناهه معاف فرما. يا الله، اسان جي حال تي رحم فرما، اسان جي ابي امڙ جي حال تي رحم فرما، اسان جي ڀائرن ڀينرن جي حال تي رحم فرما. يا الله، اسان جي ٻچن ٻارن جي حال تي رحم فرما. يا الله، اسان سڀني کي پنجن وقتن جو نمازي بڻا. يا الله، نماز با جماعت نصيب فرما. يا الله، صبح جي پهرن ۾، شام جي پهرن ۾ قرآن پاڪ جي تلاوت نصيب فرما. يا الله سائين، حرمين شريفين جي حفاظت فرما، مسجد اقصيٰ بيت المقدس جي حفاظت فرما، مدارس ۽ مساجد جي حفاظت فرما، عالمن ۽ طالبن جي حفاظت فرما. يا الله، خانقاهن جي حفاظت فرما، اسان جي تبليغ جي تمام مراڪز جي حفاظت فرما. يا الله، هن مدرسي، هن مسجد جي حفاظت فرما. يا الله، هن اداري کي دن دوگني رات چوگني ترقي عطا فرما. منهنجا ڪريم الله، هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ آهن، سڀني جي حلال روزي ۾ برڪت نصيب فرما. يا الله، اسان سڀني کي حرام خوري کان بچا، ضلالت ۽ گمراهي کان بچا. يا الله، جن تنهنجن ٻانهن کي اولاد ناهي، انهن کي نيڪ صالح اولاد عطا فرما. يا الله، جن جي اولاد فرمانبردار ناهي، انهن جي اولاد کي فرمانبردار بڻا. يا الله، اسان سڀني کي ٻچن جون خوشيون نصيب فرما، اسان جي ٻچن کي قرآن جو قاري بڻا. يا الله، اسان جي ٻچن کي قرآن جو عالم بڻا. يا الله، اسان سڀني کي دين متين جي خدمت جي لاءِ منظور و مقبول فرما. يا الله، جيڪا تنهنجا ٻانها، جيڪي تنهنجون ٻانهيون بيمار آهن، سڀني کي شفاء ڪامله عاجله مستمره عطا فرما. دردمندن جي دردن کي دور فرما، پريشان حال ٻانهن جي پريشانين کي دور فرما. منهنجا ڪريم الله، هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ آهن، انهن جا جيڪي مٽ مائٽ، عزيز قريب، رشتيدار هن فاني جهان کي ڇڏي ويا آهن، يا الله، سڀني جي مغفرت فرما. يا الله، سڀني کي جنت ۾ اعليٰ مقام عطا فرما. يا الله، اسان سڀني کي آخرت جو فڪر ۽ آخرت جي تياري ڪرڻ جي توفيق نصيب فرما. يا الله، موت جي سختي کان بچا. يا الله، قبر جي سختي کان بچا. يا الله، قيامت جي سختي کان بچا. يا الله، جهنم جي عذاب کان بچا. يا الله، جهنم جي عذاب کان بچا. يا الله، جهنم جي عذاب کان بچا. يا الله، ڪلمي جي زندگي ۽ ڪلمي تي موت عطا فرما. ايمان جي زندگي ۽ ايمان تي موت عطا فرما. قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب، مديني جي مير، آمنه جي لال جي شفاعت نصيب فرما. يا الله، سائين جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام نصيب فرما. يا الله، جيڪو گهري سگهيا آهيون، اهو به عطا فرما. جيڪو نه گهري سگهيا آهيون، پنهنجي رحمت جي صدقي پي گهريو عطا فرما. يا الله، اسان جي خالي هٿن کي پنهنجي نور سان منور فرما. يا الله، اسان جي خالي جهوليءَ کي پنهنجي رحمت سان منور فرما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه سيدنا. محمد وعلي آله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم.